تي ڊپٽي اسپيڪر خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي وئي آهي. بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ڪرائي وئي. قاف ليگ ترجمان موجب بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ٿي آهي. اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪريون پيا پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي وئي آهي. بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ڪرائي وئي. قاف ليگ ترجمان موجب بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ٿي آهي. اوهان کي ناظرين اهم خبر ڏيندا هلون پيا ته پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي وئي آهي. بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ڪرائي وئي. قاف ليگ ترجمان موجب بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ٿي آهي. اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪيون پيا پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي وئي آهي. بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ڪرائي وئي. قاف ليگ ترجمان موجب بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ٿي آهي. ناظرين اوهان کي اهم خبر ڏيون پيا پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي وئي آهي. بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ڪرائي وئي. قاف ليگ ترجمان موجب بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ جي آفيس ۾ جمع ٿي آهي.